تلاوت کلام پاک کے لیے میں اپنے علاقے کی مشہور و معروف شخصیت انتہائی خوبصورت آواز جناب قاری عبدالجبار صاحب سے گزارش کروں گا کہ وہ تلاوت کلام پاک سے معذور فرمائیں۔ جناب قاری عبدالجبار صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان للمتقین مفازا وكواعب أترابا وكأسا دهاقا وكواعب أترابا وكأسا دهاقا۔ سبحان الله۔ لا يسمعون فيها جزاء من ربك عطاء حسابا۔ لا رب السماوات والأرض رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا۔ لا
رب السماوات والأرض وما بينهما الرحمن. وما ويقول